اڄ مون کي خوشي ٿي آهي. پٽ علي گوهر، اڄ مون کي ڏاڍي خوشي ٿي آهي. تون پنهنجي ڀاء. هاڻي چئو سائين. ها تون ڪنهن مطلب. صحيح آهي سائين دادا. پٽ علي گوهر، اڄ مون کي خوشي ٿي آهي تون پنهنجي ڀاء منٺار لاء ايڏو خوش آهين. پٽ علي گوهر، اڄ مان ڏاڍو خوش آهيان، ڏاڍو خوش آهيان جو پنهنجي ڀاء منٺار لاء اڄ تون ڏاڍو خوش ٿيو آهين. توسان اسان سڀن جو، تون اسان سڀن جو ارمان آهين گوهر پٽ. گوهر پٽ، تون اسان سڀني جو ارمان آهين. هي سر تو مٿان قربان پٽ. هي سر تنهنجي مٿان قربان آهي. هاڻي چئو. پٽ علي گوهر، هي سر تنهنجي مٿان قربان آهي. علي گوهر اٿيو اتو لڪ ڏي اٿيس اٿ آئوٽ the. مٿي اٿي مٿي آئوٽ the. سائين ڏسو ته مٿي ڳالهائي ٿو. اوڪي. فريم آئوٽ ڇو ٿي؟ آئوٽ ضروري آهي. بس سولو آهي نه هي. ها. هو بيهندو نه هي بيهندو نه مٿي. ها اچ. ٿي ويو. بس اهو ٿي ويو. بس نه سائين ٿي ويو نه. اهو ٿي ويو هاڻي ٻئي ڪنهن ڏي اچ. گوهر ڏي اچو. گوهر ڏي اچ. سائين ٿورو هي. هي ڪيو اڳ ۾. نجف ٿورو هٿ وچ. ها هي ڪيو اڳ ۾ ٽڪر جي. چار منهن ۾ لڳي وئي. مٿي ۾. سائين سڌا ٿي ويو تان سڌا ٿي ويو نجف سڌو ٿي ويو نجف مان هٿ ڏي چئي اسان ته نڪرون بس وي هتي ها بدر ڳالهائين ٿا ڏس لو پاڻ پئسي واسطي. اوڏي ڀيڻ جو لڪ ڏياريانس جيڪي بيٺي آهي اوڏانهن ان تي ڳالهايو. ٻيو به اهڙو لڪ وري کڻي وڃي هيٺو کڻي وري ٻيهر به کڻي وڃيس هيئن هت آڻي وري لڪ کڻي وڃيس. ها منهنجا ڀاء هاڻي ڪنهن سان ڳالهائيندين؟ تون ڳالهائيندين هتي. وزير کي ڏسي ڳالهائي. ها منهنجا ڀاء تنهنجي شا ها منهنجا ڀاء منٺار ڀاء جي شادي وڏي ڌام ڌوم سان ڪنداسين. ها منهنجا ڀاء منٺار ڀاء جي شادي ڌام ڌوم سان ڪنداسين. ۽ مان ته وڏيون جهمريون هڻندس. ۽ مان ته وڏيون جهمريون هڻندس. ۽ ها تون مٺڙي ڀاء مٿان ۽ ها پوء پنهنجي مٺڙي ڀاء مٿان سون پنجن سون جا نوٽ گهوريندس. ۽ ها تو مٺڙي ڀاء مٿان. ۽ ها پنهنجي ڀاء مٿان. ها ۽ ها مان پنهنجي ڀاء جي مٿان سون ۽ پنجن سون ۽ هزارن جا نوٽ گهوريندس. اوڪي. ها تون ڳالهايو وري مٺي ڳالهائي وري گوهر. هي سر تنهنجي سلامت رهي منهنجي ڀيڻ. اهو سر تنهنجو سلامت رهي منهنجي ڀيڻ. ڀيڻ سر اهو سر تنهنجو سلامت رهي. ها. اهو سر تنهنجو سلامت رهي منهنجي ڀيڻ. باقي منٺار ڀاء جي شاديء ۾ وڏي خوشي ڪنداسون. باقي منٺار ڀاء جي شاديء ۾ وڏي خوشي ڪنداسون. نه پلي ڳالهايو پي ڳالهايو. ڳالهايو ڏاڍو معنيٰ خوشي هاڻي توسان خوشي جي ڳالهه آ تون مرڪين ٿو تو هيئن ڪيو تو هيئن ڪيو توکي جيڪي ڦاڙها مارڻا ماري ورتئي هاڻي هي سر مٿان تنهنجي قربان آهي هاڻي تون اتان اٿي اٿي ۽ جيڪو آ سو پيرن تي آهين ها اها ڪٽنگ بعد ۾ وٺون هاڻي وٺي ڇڏيون بس سٺي آهي ها هيڏانهن جي صحيح آهي. ها.